هيڏا ڳالهه سچي آهي يا ڪيئن؟ گهڻا ڄڻا آهيو دا؟ ها دا. گهڻا ڄڻا آهيو؟ اسين 10 کن آهيون. 10 ڄڻا؟ جي 10 ڄڻا آهيون. 10 ڄڻا پلانا ڪڍرايو؟ ڪڍرايون ته هئا ئي 97 ڪروڙ سڄي زندگي ڪونه ملندا. ها يار اها توهان جي ڳالهه صحيح آهي. پوء؟ گذارو ڀلو ٿيندو پويان رکائين پوء اسان وارا نڪتا وڃي گڏ ۾ پن. اهو ڪٿي ويٺا آهيو دا؟ اسين ويٺا آهيون صوفي فقير. اڇا شادي شادي شده آهيو يا ڇڙا آهيو؟ شاديون واديون اسان کي ڏي ئي ڪونه ٿو تڏهن ته پهلا پيا ڪڍايون. سڀئي 10 ڄڻا ڇڙا آهيو؟ هلو. منهنجو سڀئي ڇڙا آهيو ادا؟ سڀ ڇڙا آهيون. صحيح آ صحيح آ پو؟ جي. پوء واقعي توهان سوچي سمجهي فيصلو ڪيو نه ادا جهڙي تهڙي ڳالهه ڪانهي نه ته سڀاڻي وري هلي اتي ڦري وڃو. نه نه پڪي ڳالهه آهي گرنٽي واري. ها. 97 ڪروڙ ملن پوء هاڻي انهي کان پوء يار هي ته معنيٰ زندگي ٺهي ويندي پويان به خوش گذاريندا. تو ذات جا ڪير آهيو؟ ذات جا راڄڙ. راڄڙ. هلو. جي ادا جي ڀاء ٻڌان پيو. راڄڙ آهيون راڄڙ. اڇا ماشاءالله صحيح آ پوء اهو. جي. ٽيسٽ ٿيندي پهرين توهان جي. هلو. ادا. جي. منهنجو پهرين ٽيسٽ ٿيندي انهي کان پوء جيڪو آ سو. ڀلي فوٽو واٽس اپ ڪيو سڀني جا. ڪهڙو نمبر آهي؟ نمبر انهي تي موڪلجي ته فون ڪئي اٿئي نه. انهي انهي اهو واٽس اپ اهو واٽس اپ آهي؟ ها ها. توهان ڪٿي جا آهيو سائين؟ اسان نواب شاهه جا. نواب شاهه پوء هتي ويجهو پيو آهي. ها ته فوٽو موڪليو اسين مٿي موڪليون نه ٿائلينڊ موڪليون ڏسون ڇا ٿا چون. 97 ڪروڙ. ها. ۽ توکي مٺائي هو ڏيندا يا؟ نه نه هو ٻيو همراهه موڪلي ته منهنجو ڪجهه ڪونه هجي. هون معنيٰ تون وري ٻئي سان موڪليندين. ها هو دوست آ نه اهو موڪلي ٿو نه چانڊيي کي انهي موڪليو هو ممتاز سيال آ. هون. ها. صحيح آ تون منهنجي پاڙي جو تون ۽ آئون توکي سڃاڻان تون منهنجو ضامن تون هوندين. ٺيڪ آ جاني ٺيڪ آ. ها ٻيا ٻي ڪا شايد ڪونه ڪڍندا نه معنيٰ اهو هزار بزار. نه نه ٻيو ڪجهه به اسان ڪونه ڪڍندا توکي هڻي پٽيون ٽيپ سوليوشن هڻي موڪلي ڇڏندا هيڏانهن پاڪستان. هل ٺيڪ آ. ٺيڪ. ڇا آهي؟ کل ٿيندي يار ڇوڪرا کلائيندا. ها. ڇوڪرا کلائيندا ماٺ ڪري ويو. آزاد تنهنجي عمر گهڻي آ ڀاء؟ منهنجي عمر 23 سال. ٻڌ. جي. تون مون کي هي نمبر آهي تنهنجو صبح جو رابطو ڪري تو وٽ آئون اچان پيو ڊاڪٽر واڪٽر کان ماپ ڪرايون. ڀلي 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 صبح اچ. ها. ڀلي ادا ڀلي صبح اچجان نواب شاهه اچجان رابطو ڪري پوء اچجان ائين نه اچجان. نواب شاهه اچان؟ ها. نه هي سڪرنڊ جو وڏي اسپتال آهي سرڪاري. ها. اتي ڪندا؟ ها اتي. هل ته انا شي هينئر موڪلان؟ ها. هي واٽس ايپ نمبر آهي؟ ها هي واٽس ايپ نمبر تي. فوٽو؟ ها؟ فوٽو؟ نه بس اين آء سي نمبر موڪل پنهنجو ڪارڊ جو. ها. ها ٻڌ. جي. صحيح صحيح ٻڌاء سيريس صحيح معنيٰ پڪي ڳالهه آهي يا مڙئي مذاق ۽ ڀوڳ آ؟ نه تون جي سيريس کپائيندو ته ٻڌاء هڪڙو چڪر ايندي ته پوء وري واپس ڪونه ايندي وري اوڏي مهل متان ڦري وڃين. بابا آئون کپائيندس ۽ ٻڌ. ها. هي ويڊيو ۾ هلي پيو چئي ٻيو سڀ ڪم ٿيندو هڪ اولاد ڪونه ٿيندو ٻيو ڪم صحيح ڳالهه آ ٿيندو ڪ. اولاد ٻولاد ڪجهه ڪونه ٿيندي. نه نه ڪجهه به ڪونه ٿيندي. معنيٰ فقير ٿي ويندس. فقير ٿيندي بس جيئن کدڙو هوندو آ نه ائين هوندي. ها الائي نه هو ويڊيو ۾ چئي پيو چئي سڀ ڪم ٿئي پيو. نه نه اهو ته هاڻي چوندو نه هاڻي باقاعدي معنيٰ مرداني طاقت ختم ٿي ويندي پوء جي هجي شوق ته پوء لهي اچ ميدان تي ڀلي. ها آئون ايندس. ٺيڪ آ. ڀلا هڪڙو سور آ زندگي جو. ۽ ٻه شاهد به کپن. شاهد فوٽو ڪاپي کڻي اچان نه وٺيو اچان. نه صحيح ڏيندا نه بابا سڀاڻ متان تون ڦري وڃين يا ڇا معنيٰ. نه اهي وٺيو ايندس آئون. ٺيڪ آ صبح رابطو ڪجان. هل ٺيڪ آ پئسا ڪيئن ملندا. هلو. يار پئسا توکي ملي ويندا تنهنجو پر هڪڙو پهلو ڪڍندا نه توکي اڌ پئسا ڏيندا ٻنهي ڪڍڻ کان پوء توکي فل پئسا ڏيندا. نه اهو اڪائونٽ هتي ڳوٺ جو اهو کڻ معنيٰ اڪائونٽ نمبر ته اتي موڪلي ڇڏيندا يا اتي هٿ ۾ ڏيندا. بئنڪ ۾ موڪليندا. ها ها صحيح آ. ائون ٻڌ. جي ادا. هتي آئون مائٽن کي هنن کي چوندس آئون گهمڻ ٿو وڃان سنگت سان گڏ. صحيح صحيح. پريان موٽندس چوندس اتي.